हेलो अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू माशाअल्लाह तबारकल्लाह we are lesson मुरक्कबात तफ्ती okay next lesson and their Nun Balam too and we are trying Ha and okay and repeat all previous lessons Alif to new lesson okay. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام ألف لام ألف باء ألف لام ألف لام لام ألف لام حاء لام ألف باء لام باء كاف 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 باء كاف باء كاف ألف كاف ألف با كاف تاء تا كاف ثاء باء فاء ثاء نون ياء باء ألف نون ألف تاء ألف ياء ألف ثاء ألف باسين ياسين نون سين تاسين ساسين ساجين ساحا نون خاء ياحا باجيم يامين آمين نون ميم سامين سامين باء يا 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 نون يا تا يا تا يا today lesson there okay نون باء لام نون باء لام تا نون لام تا نون لام با يا لام با يا لام يا تا لام يا تا لام سا سا لام نون با نون نون با نون با نون نون با نون نون تا يا نون تا يا نون يا تا نون يا تا نون سا سا نون سا سا نون جيم حاء خاء okay let's next lesson next video okay wassalamu alaikum warahmatullahi wabarakatuh